دی بیا بوده کتاب بعد دوستان تعلق سے من نگالیان تا نگالیو جواب ما کیوم بده روایت تم رو بچه من نمیتاب چه اخباری؟ عزیز من در این دنیا که اصول اونست، منطقی اونست، فلسفه اونست، عرفانی اونست، انقلاب اونست. دنیا دیگر گون بستان سید. علماء کرام ngati pura jisti ulama zira ngati tes ulama samin ulama gangmas kitab kullu mutalaat anshi yanta sarabna nahwa usul sheikh dana chan thop chamin dana den nomne dare irfan na falsafa na de kitab kullu mutalaat anshi tang mana pata chachin imam khomeini chin suk rahbar muazzam chin suk inqilab chin suk یا فلسفی که ثابت باز یا ولایت فقیه باز یوم دیگه دین از کوله ينتن أدم يكن مجلس لا فلسفة عرفان لسان بيان بكن چوسه بيان بنا ينتن ديان سه گوس كولده فلسفة عرفان تفسيرا بيان بنا خميني في قبض كسل مولد ولاية فقيه دچ فلسفنا عرفان بوني نظران چود كان ولاية فقيه پو کبی مستحيل ثابت میں دیگه ما عبارت زده انت عبارت غلط زین ملتوز هی بسم الله ده وقد مر زرده ناز برها زريونس انه ليس المراد بالولاية حقيقة الولاية بدو من تقوانيقون هي الولاية الكلية الإلهية خدا يرسحمزات طرفنا ایتواسون می ولایت کلیه پو من فقیه مدو این من پس ولایت کی الهی من سوگ یعنی تزمین الهی چوید امام چوید ده امام نا رسول ولایت کلیه الهی یود دو من ما چیه چوست آغاز دو من زر اللاتی دیگر توز ده فلسفیس برگ زرد دادلینگ من فلسفه یود عرفان یولو نچا سنگ فلسفه از فرقت و اگاه چوک پاریختاد با دیگر نتیز چی گزاد والتد دامیستو التي دارت على لسان العرفاء زرده دچی ولایت کلیه الهی پو عارف عرفانی نظری کا تفسیر تنگ ولایت چه دو من زر لیسا زرده دو منزس یا فلسفی کا ثابت بازیتا ولایت فقیه باز یوم دیگه دین از کوله و بعض اهل الفلسفه بعض اهل فلسفی لسانی کا معنی چه ولایت الله یوتان دو من زرده دو فقیه منمید پس داره دیانو ها فلسفان عرفان یا یو چچین دو چچین فلسفان عرفان نیز نه ولایت فقیه خراب نبچین دو خراب بازر نظر نسد فلسفه عرفان زر چون پروامد ولایت فقیه نه تو پا نیچینی کوئی اللهم كل وليك حجة ابن الحسن صلواتك عليه وعلى